ئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بۈگۈن بىز 17-چىسلادىن باشلاپ BDTنىڭ جەنۋەدىكى مەركىزىي ئورگىنىنىڭ ئالدىدا ئېلىپ بارغان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى كۆرگەزمىسىنىڭ ئاخىرقى كۈنى. 17-چىسلا بىزنىڭ سابىق رەئىسىمىز مۇشۇ مەيداندا بۈگۈنكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق رەسىم كۆرگەزمىسىنىڭ باشلانغانلىقىنى جاكارلىغان ئىدى. ئاينى ۋاقىتتا بىز BDTنىڭ ئىچىدە 200گە يېقىن دۆلەت ۋە 200گە يېقىن يەنە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرىنىڭ ئالدىدا خىتاي ھاكىمىيىتىنىڭ ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى سۆزلىگەن ئىدۇق. مانا بۈگۈن بۇ كۆرگەزمىمىزنى ئاخىرلاشتۇرۇۋاتىمىز. بۇنىڭ ناھايىتى ياخشى تەسىرى بولدى. 3 كۈندىن بۇيان بىزنى كۆپلىگەن گېزىت-ژۇرناللار ۋە مۇشۇ يەرگە كەلگەن ساياھەتچىلەر، نۇرغۇن كىشىلەر زىيارەت قىلغان بولدى. ئۇنىڭدىن باشقا، بۇ 3 كۈن جەريانىدا بىز بىر قانچە قېتىملىق يىغىنغا قاتناشتۇق. ھەم ئۆزىمىزنىڭ تۈنۈگۈن بىر يىغىنى بولدى. بۇ يىغىنغىمۇ ناھايىتى كۆپلىگەن دۆلەتلەرنىڭ ۋەكىللىرى قاتناشتى ۋە شۇنداقلا خىتاي ھاكىمىيىتىنىڭ ۋەكىللىرىمۇ قاتنىشىپ، سوئاللار سورىدى ھەم جايىدا دەككىسىنى يېدى. سوئالىغا ناھايىتى ئېنىق شەكىلدە خىتاي ھاكىمىيىتىنىڭ ۋەتىنىمىزدە تېررورىزمنى باھانە قىلىپ تۇرۇپ، ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقى ھەققىدە بىزنىڭ سابىق رەئىسىمىز خىتايغا ناھايىتى قاتتىق رەددىيە جاۋاب بەردى. خىتايلار تۈنۈگۈنمۇ مانا يەنە بىر قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە رەسۋا بولۇپ چىقىپ كەتتى. مانا بۈگۈن بىز بۇ پائالىيىتىمىزنى ئاخىرلاشتۇرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىزنىڭ BDTگە كىرىپ يەنە قاتنىشىدىغان بىر يىغىنىمىز بار. ئۇنىڭدىن كېيىن قايتىمىز. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ۋەتەنداشلىرىمىز ئامان بولۇڭلار. ھەممىڭلارنىڭ رامىزان ئېيى تەكرار قۇتلۇق بولسۇن، مۇبارەك بولسۇن.